تربت ءِ دمگ آپسر ءَ ناشناسیں مردمے تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ۔ بنشن ءِ ردا مردم ءِ سیادی کوہلو ءَ چہ گوشگ بوگ ءَ۔ تربت ءِ دمگ آپسر ءَ ناشناسیں مردمے تیرگواری ءَ یک مردمے بیران بوتگ۔ بنشن ءِ ردا مردم ءِ سیادی کوہلو ءَ چہ گوشگ بوگ ءَ۔ جی ماجد صبر، تفصیلات ءَ چہ آگاہ کن۔ جی، تربت ءِ دمگ آپسر ءَ ناشناسیں دو پرپٹ سوار بوتگاں کہ ایشاں تیرگواری کتگ۔ نشانگی تیرگواری ءِ سوب ءَ چہ کوہلو ءَ ہوشاپ ءِ جاہمنند پرویز ولد نیک بخت ہما ساعت ءَ بیران بوتگ۔ پدا ایشرا تربت ءِ ٹیچنگ اسپتال ءَ سر کنگ بوتگ ءُ اژدری کاروائی ءَ چہ پد کہول ءِ حوالہ کنگ بوتگ میت ءَ را۔ پولیس اے بابت ءَ گوشگا انت کہ ملزم تنی وھدی دزگیر نہ بوتگاں، البتہ اے پٹ ءُ پول کنگا ملزمانی دزگیر کنگ ءِ واستہ۔ ما وھدے کہ جست کو کہ کوش ءِ سوب چے انت، پولیس گوشگا انت کہ ما انگت ءَ تحقیقات کنگا انت ءُ تفتیش کنگا، اے حوالہ چہ تنی وھدی زانگ نہ بوگا انت کہ کشندہاں ایشرا چیا کشتا۔ جی۔ باز باز منتوار۔